سلام ليكيب. دوك نستناو تبدا تطلع شويه ونبداو نهضروا ان شاء الله. اي والله. شوف شوي. جامي كان عندي بروبليم تاع الضو، اليوم راه بيتجيه. سلام ليكيب، مرحبا، صباح الخير عليكم، فاصل الخير عليكم. جيسبر كو راكم بيان، كو راكم لاباس. سمحوا لي برك نريقلي الضو، هاد البروبليم تاع الضو هدايا ونبدا ان شاء الله. خصنا نشوف عفسه. اسكو سي ميو هكا في الضو؟ اسكو راكم تشوفوا خير؟ اسكو ليماج راهي خير؟ الوغ ليكيب، مرحبا، مساء الخير. جيسبر راكم بيان. مرحبا اونكور اون فوا عندي. اليوم وعليكم السلام ورحمه الله. اليوم راح نبداو ان شاء الله الكور جديد، ان كور اللي يفا تريتي جوستومون على اون فورم دو دياري، على اون فورم دو دياري تري دونجوروز. اي سكي فو روتونير سي كو بيتيت هاد الكور راح نديروه مع بروشان كور راح يندار معاه، سا سخا لو كور تاع لي لا فيير تيفويد. يمشوا كيف ا بو بري بارابور ا لا دياري، بارابور ا au mode de transmission. D'ailleurs, اليوم نحكيو على les pathologies à transmission hydrique, on va les citer. C'est une question très courante peut-être en pratique ou la même تقدر تكون une question de croc. On va citer les maladies à transmission hydrique حاجة الأولى. Bref, donc pour le programme تاع اليوم راح نهضروا principalement على هاد la pathologie تاع الكوليرا، على la dernière pandémie, enfin épidémie اللي صرات en Algérie en 2017 2018 2018 صارت en 2018. et نزيدو نحكيو surtout على les dernières pandémies اللي صرات. c'était la 7e pandémie exactement. نحكيو على l'histoire تاع الكوليرا principalement على quelques épidémies كيفاش صراو في لو موند، وعلى هنا في الجزائر على une histoire très passionnante اللي نشوفوها par la suite. عندنا principalement le cours هذا خفيف، c'est un cours magnifique, c'est un cours plutôt ساهل, plutôt passionnant. Traitement تاعو ساهل, c'est un traitement très facile et c'est un cours pratiquement facile. تعقلوا في la clinique, تعقلوا في la notion d'anamnèse, donc il n'y a pas à s'inquiéter. Bon, pour vous dire, est-ce que le cours يطيح في l'examen? C'est rare, c'est vraiment rare où يطيح. إذا طيح عليه croc, طيح une question croc يقول لك voilà, c'est vraiment rare où يطيح في l'examen comme cas clinique. D'ailleurs, ce que je peux vous dire, c'est que le choléra en lui-même, il allait être enlevé du programme. C'était l'année 2018. L'année 2018, كان هذاك العام décidaو les profs تاع l'hôpital القطار قال لك on va enlever ce cours du programme. وعلاش on va l'enlever? Parce que on n'a plus vu d'épidémie de choléra, c'est révolu, on l'a éradiqué, ما راناش نشوفوا على الكوليرا. Et ben هذاك العام اللي زال لي l'enlever، هذاك العام صارت l'épidémie في الصيف، في الموا دوت إذا تشفاو وهضروا. سيتي في بليده اللي صرات جوستومون لا سورس تاع الماء كي ايتي كونتاميني. وتما قال لك بون فينالمون اون فا با لونليفي هاد لو كور، il va rester au programme et on va l'enseigner à nos externes. même اذا ما يطيحش في l'examen، même اذا peut-être ما حاش نشوفوه بزاف، mais c'est un cours très important et c'est un cours اللي تقدروا تشوفوه. بالك يعاود يولي، بالك اون سي جامي. هادي الدنيا صح. نبدا نحكيو عليه مليح. En fait, le choléra تاعنا il est dû à كي نجيو نحكي بون لي تروك هيستوريك نحكيوهم من بعد باغ لا سويت ان شاء الله.
مي دوكا نحكي لكم انا على لا ميكروبيولوجي تاعنا ولا على ليبيديميو تاعنا. بور لا ميكروبيو على بالكم بلي سمعنا به وشفناه في لي كومبان دو بريفونسيون، شفناه في لي كومبان دو سنسيبيليزاسيون، شفناه قلنا بلي لا باثولوجي هاديه الي ديو ا لو فيبريون كوليريك. دونك لو جونر فيبريون espèce كوليريا هو سي ان باسيل اغرام نيجاتيف. باسيل اغرام نيجاتيف سي ان بي جي ان. لو بي جي ان هذا عنده une spécialité ou plutôt une spécificité, il est flagellé, عنده des flagelles qui lui permettent justement de se déplacer, qui lui permettent باش يتمشى وباش il se déplace. Surtout في الماء. Donc dans des milieux hydriques. يمشي في الماء, principalement في الهواء. D'ailleurs واش نقدروا نشدوا عليه, c'est qu'il fait partie des 5 انا كاتبهم هنا 1 2 3 4 il fait partie des 5 pathologies à transmission hydrique. يعني يمشي في الماء. من بين هاد لي باثولوجي hydrique, d'ailleurs pour commencer, ماذا بيا تكتبوهم عندكم, c'est une question croc, c'est une question très courante اللي تحبها professeur عاشور. c'est que عندنا principalement عندنا le choléra, عندنا l'hépatite A, عندنا donc choléra, hépatite A, عندنا تيفويد, عندنا لا ليبتوسبيروز اكتيرو هيموراجيك اللي شفناها البارح. شفنا بلي لا ليبتوسبيروز تمشي نلقاوها في لي بامور, لا نوسيون دو بامور, الحمامات. اون سيتي حمام رقاح, حمام قرقور, حمام صالحين, حمام مسخوطين. اون افي دي كو بارفوا كونت لي كونديسيون ديجيان ني ايتي با تقدر يكون عندك برينسيبالمون هاد لي باثولوجي كي بوف سو ديفلوبي. دونك نعاودو ليبتوسبيروز اكتيرو هيموراجيك الياش. عندك ليباتيت ا, ليباتيت ا نلقاوها سي ترانسميسيون هيدريك. عندك قلنا لا فيفر تيفويد. عندك لو كوليرا, لو كوليرا il a transmission hydrique باين. وعندك كاين ميم كي راجوت لو بالوديزم, يقول لك بلي لو بالوديزم il peut être à transmission hydrique. هو قلنا il est véhiculé par la mouche هذيك, par l'insecte l'anophèle femelle, mais il peut être à transmission hydrique. Donc principalement هادو هما les 5 pathologies تاعنا اللي هما à transmission hydrique. نعاودو les 5 pathologies à transmission hydrique. عندنا principalement عندنا le choléra, عندنا la leptospirose ictéro-hémorragique entre parenthèses LIH, عندنا la fièvre typhoïde, عندنا l'hépatite A, وعندنا dans certains cas تقدر يكون عندي un paludisme comme transmission hydrique. Sachant que principalement le paludisme il est véhiculé par le anophèle femelle. C'est une on va dire moustique صغيره هكذايا اللي elle le transmet. شفنا كيفاش enfin حنشوفوها plus tard ان شاء الله. نهار نديرو paludisme نعاودو نحكيو على لا بارازيتو, نعاودو نحكيو على لا ترانسميسيون تاعو كيفاش تندار اكسيتيرا. صح. اسكو كتبتو لي 5 باثولوجي à transmission hydrique؟ صح. نمشيو عندنا حكينا قلنا pour le choléra le genre تاعو c'est le vibrion colérique. Il est flagellé, ce qui lui permet d'être très mobile في les milieux وين كاين de l'eau, وين كاين الماء, et principalement c'est المستنقعات ولا les lits وين كاين les lits تاع les fleuves, تاع les on va dire il y a les fleuves, il y a عندك تاني les petites البحيرات الصغيرة et tout ça. Donc وين كاين des surfaces d'eau ولا كاين on va dire une petite superficie d'eau اللي تكون راكده, اللي تكون ستابل وما تمشيش, يكون فيها جوستومون هاد البكتيري هذا. ومن غيرها يقدر يكون دوت باثولوجي ثاني. صح. نمشيو عندنا في لي سيرو جروب تاعنا كي نجيو نزيدو نقسمو, نزيدو نديرو تقسيم واحد اخر. راح نشوفو برينسيبالمون كاين واحد 155 سيرو جروب. كاين 155 سيرو جروب في لي بكتيري هاديه تاع لي اون فا دير في لي بكتيري تاع الكوليرا, تاع الفيبريون كوليري. كاين 155 سيرو جروب. في هاد لي 155 سيرو جروب رايح نشوفو برينسيبالمون زوج لي سون فريمون باثوجين, لي هما نسموهم لي او سبيسيفيك بوليساكاريدي. دابور هاد لي سيرو جروب لي او spécifiques pour le saccharide. Ils seront exprimés par la lettre O. Donc, je vais les exprimer par la lettre O. راح يكون عندي O1 وراح يكون عندي le O139. Donc, deux sérogroupe
O1 et et O139. Le O1 واش كان فيه واش فيه principalement فيه il a été responsable des 7 dernières pandémies mondiales. Il a été responsable de 7 pandémies mondiales. Les dernières 7 pandémies mondiales de choléra, c'est le O1. Le O139, il est responsable d'épidémies dans quelques régions, dans quelques zones d'endémie, dans des régions qui m'ont l'Algérie, qui m'a, on va dire, enfin, l'Algérie, avant on disait ça, mais après 2018, on est réticent, on se dit est-ce que ça a le choléra ou pas? C'est la question que se posent nos médecins d'ailleurs. Et, et par la suite, كاين واحد في le O139 هذايا اللي il cause quelques on va dire quelques épidémies par-ci par-là, quelques épidémies في quelques régions في des zones d'endémie. Les épidémiologues مع quelques infectiologues قال لك peut-être et probablement le O139 هو راح يكون responsable على probablement une 8e pandémie de choléra. راهم يهضروا الهضره راهم يقولوا هذا الكلام donc on sait pas est-ce que صح c'est vrai on sait pas est-ce que صح ça sera on aura une 8e pandémie de choléra في le monde الله أعلم. Ce qui est certain c'est que le choléra يحب les régions ou là les endroits وين عنده une hygiène de vie précaire معناتها une hygiène de vie qui est وين تنعدم pratiquement l'hygiène وين ما كاش النظافة وين ما كاش وين سي با propre وين سي با وين كاين الوسخ بزاف وين كاين on va dire مع des effets اللي هما سخانة l'humidité d'ailleurs c'est ce qui s'est passé في الجزائر في août 2018 وين صرات l'épidémie تاع الكوليرا يافي إذا تشفاو سيتي موا دوت السخانة يافي العيد الكبير دونك الناس رمات هذوك لي ديشي اللي بقاو تاع الكبش والهيدورات وغيرهم رماوهم ديريكت في بيادن الزبل ما دارولهمش دي ساشي سبيسيو ما دفنوهمش تحت الارض داروهم هكاك ديريكت فوق الزبل حاشاكم اي كيس كي سي باسي باغ لا سويت السخانه هذيك والغمه اي تو سا افي كو هذوك لي برودوي ولا هذوك لي ديشي تاع لي موطون تعفنوا plus les ordures, plus beaucoup de facteurs ما خلاوش انه plutôt خلاو انه يكون des bactéries, des microbes, des pathologies يجوا موراها et من بينهم c'était le choléra. صح qu'est-ce qui peut favoriser هاد l'apparition تاع الكوليرا c'est que عندك des régions humides et chaudes عندك اللي قلنا l'hygiène de vie précaire عندك la promiscuité معناتها كي نكونوا un certain nombre de personnes collées ما بيناتنا نكونوا متلاصقين في un endroit صغير par exemple افراد عائله وحده في ابارتمون صغير واحد باغي يسوفي واحد برك يمرض راح يعدي كامل لونطوراج تاعو ويعدي كاع العائله تاعو ça c'est un problème اللي في le genre d'épidémie ولا de pandémie ولا qui fait que هذيك لا باثولوجي تمشي رابيدمون وتمشي بزربه هذه من جهه نمشيو لا ترانسميسيون كيفاش راح تكون ولا لي ريزيرفوار قبل كيفاش راح يكونوا ريزيرفوار برينسيپالمون راح يقدر يكون قلنا سوا هيدريك دونك لي او قالك لي او des fleuves saumâtres des esters ok عندك au contact de zooplancton كيما les zooplancton donc il نهضروا كاين les algues يقدر يكون certains algues ils peuvent donner هاد هما et d'autres plantes aquatiques عندك l'humain il peut être un porteur sans كيما يقدر يكون un porteur symptomatique عادي ويمد justement يقدر يعديك par rapport à transmission orofécale peut-être هو il est contaminé il touche des aliments il les contamine peut-être une eau souillée هادي هما justement les réservoirs et les modes de contamination promiscuité eau souillée aliments souillés يقدر يكون justement le péril fécal lié au péril fécal et voilà et principalement avec des facteurs favorisants les facteurs favorisants c'est هضرنا عليها من قبيل j'ai donné l'exemple c'est la fièvre
plutôt pardon تاع la chaleur et l'humidité تقدر تكون un bas niveau socio-économique ou une hygiène de vie précaire معناتها peut-être une personne اللي تكون في الحوج ما تكونش عندها des moyens كاين ناس اللي ما يعيشوش كيما يقولوا تحت الخط الاحمر تاع الفقر اي دونك ليجيان تكون ضعيفه وين يريح تكون ضعيفه الدار تكون نقيه ما تكونش نقيه وغيرها وين يخدم وين يطيب وين سان فافوريز با جوستومون باش يعيش معيشه عادي دونك سا بو فافوريزي هاد لي باثولوجي غادي نلقاوها بزاف تاني دوين في لافريك لازي امريك لاتين برينسيبالمون نلقاو هاد الناس وهاد لي جون اللي سوفر peut-être de beaucoup de pathologies beaucoup de maladies صح d'autres facteurs favorisants qui peuvent favoriser justement l'apparition de le choléra, c'est l'acidité gastrique. Il faut savoir que beaucoup de virus et beaucoup de pathologies, من بين هاد les pathologies كاين le VIH, ils peuvent être tués par l'acidité gastrique. Qui le choléra, il peut être tué par l'acidité gastrique. En fait, c'est des virus plutôt des virus et des bactéries, les deux, qui sont très fragiles. L'eau de javel, l'eau de javel pendant. D'ailleurs, في la prévention, on va parler de l'eau de javel, qui fait نديرو. Eh ben, il y a des pathologies, et ils sont plutôt, il y a des virus ou là, des bactéries, qui sont très fragiles. Donc, l'acidité gastrique, traite l'eau. Et qu'est-ce qui se passe là? Il y a des gens, il y a des patients, ils charbent Gaviscon, ils charbent. Ils prennent des IPP, des inhibiteurs à pompe à protons, ceux qui souffrent de gastrite, gastrite aiguë ou chronique, ceux qui ont été gastrictomisés, نحاولهم l'estomac تاعهم pour des raisons ou autres. Généralement, c'est les cancers de l'estomac ou d'autres pathologies qui font qu'on doit enlever l'estomac et voilà. نلقاو هذا المشكل باسكو يوغا بلو داسيديتي غاستريك اللي تنحي لي ولا اللي ال بو تقدر تقضي على جوستومون هاد لاباثولوجي من جهه كملنا صح رانا كملنا برينسيبالمون لا ميكروبيو اي ليبيديميولوجي تاعي اسكو صافا اسكو بور لو مومون صافا اون اتوندون جو ريكابيتول رابيدمون قلنا بليك ليسبيس تاعنا اللي حنحكيو عليها سي لو فيبريون كوليريك هاد لو فيبريون كوليريك سي ان باسيل اغرام نيجاتيف اللي عنده une spécificité c'est qu'il est flagellé معناتها عنده des flagelles qui lui permettent d'être très mobile نلقاوه dans les transmissions hydriques et les pathologies à transmission hydrique يمشي في الماء il peut être transmis ou là نقدروا on contamine به les gens par soit l'eau souillée aliments souillés promiscuité عندك des facteurs favorisants من بينهم il y a pas d'IPP plutôt prise d'IPP donc il n'y a pas diminution de l'acidité gastrique climat chaud et humide hygiène de vie précaire وغيرها من les causes et les raisons قلنا كاين principalement في les sérogroupes كاين زوج كاين le O1 et le 139 O1 il a été responsable des 7 dernières pandémies où le O139 il est tout simplement la cause تاعمش le O139 des cas d'épidémie et des cas d'endémie هذا ما كان plutôt dans les régions d'endémie et on est en train de soupçonner que يقدر يكون هو le responsable de la prochaine et la 8e pandémie et هذه c'est توقعات تاع quelques épidémiologues et infectiologues. Est-ce que ça va? Est-ce que ça va? Est-ce que ça va pour le moment? Est-ce que كتبتوا هاد لي ديتاي باش دوك نحكي لكم شويه l'histoire تاع الكوليرا. On a fait la microbio, on a fait pardon l'épidémio كملناهم. قبل ما نجوزو لا كلينيك on va parler دوكا على l'histoire. Mais est-ce que راكم معايا؟ est-ce que راكم تبعوني؟ est-ce que vous avez compris? Alors, le choléra, en fait, tellement la transmission تاعو elle est rapide que en 1774 1974 صارت في البرتغال une épidémie كبيرة صارت une épidémie كبيرة وين ماتوا بزاف ناس وعلاه باسكو en fait l'épidémie هذيك كيفاش بدات dans une usine d'eau usine تاع الماء كانت اون دام اللي لا ميسيون تاعها هي تغلق البوشونات ديال البوشونات فوق القرع تغلق القرع elle était contaminée du choléra
et FIDA qu'on a par le péril fécal, donc FIDA peut-être il y avait des résidus, on va dire matière fécale هذيك, et ben كانت تغلق les bouchons تاع الماء. Et c'est avéré que كي غلقت الماء le vibrant colérique مشى دخل القرع تاع الماء les bouteilles d'eau هذوك. Et ben le Portugal عرفت une épidémie incroyable et monstre في 1974 وين ماتوا beaucoup de gens. كي داروا لونكيت épidémiologique وداروا لونكيت وطلعوا بالعقل داروا تحليل تاع الماء, لحقوا ولقاو بالليك لا كوز تاع ليبيديمي اللي صرات هذاك العام او بورتوغال سيتي هذيك لافام اللي تخدم في لوزين تاع الماء اللي تغلق لي بوتاي دو صغار, هي كي كوزي هاد جوستومون هاد لا كوز. صح عندنا ان بوين تري امبورطون. اسكو جو بونس كو كان نقول لكم اسكو تعرفوا لا ستاتيو تاع سانتا كروز في وهران, جو بونس كو كاع راح تقولوا لي وي نعرفوا سانتا كروز, شفنا سانتا كروز, كاين ناس اللي زارت وهران شافت سانتا كروز. اي بان لا ستاتيو تاع سانتا كروز تبنات في 1850 باردون, بناوها الكاثوليكيين, دونك سيتي دي كاثوليك اللي بناو هذيك لا ستاتويات لمن الواحد القديسه تاعهم اون ابلي سانت كروا, سانتا كروز اون اسبانيول, سانتا كروز سانت كروا. وعلاش بناوها لهذيك لا ستاتويت؟ باسكو في 1849 en 1849 مدينه وهران عرفت اون ايبيديمي انكرويابل تاع كوليرا, وين بزاف ناس مرضوا, بزاف ناس ماتوا, بزاف ناس راحوا في جهلة وفي سبة الكوليرا. الناس سياو جوستومون يلحقوا وسياو الاطباء يديروا واش عليهم, ما قدروش. واش ولاو يديروا الناس ولي كاثوليك ولي كريستيان اللي كانوا عايشين في مدينه وهران؟ كانوا يدعيوا وكانوا دائما يرفدوا يديهم السماء ويدعيوا, وهما كما تعرفوا في الديانات المسيحيه ما يدعوش اونيكمون الله سبحانه وتعالى, مي يدعيو تاني للقديسين وغيرهم. كانوا يدعيو هذه جوستومون سانتا كروز كو تحبس هاد كو برينسيبالمون كاين دي باثولوجي بلوتو كانت تدعي وكانت تقول يا ربي, كانوا يدعيو يقولوا يا ربي ويدعيو باسم هذه سانتا كروز, وكانوا يدعيو باش يجوز الوباء هذا. باغ لا سويت جاو سيتي لا فان تاع الصيف, لحقت دخل عليهم زمان الشتاء, دخل عليهم الخريف, تنقص لا تمبيراتور, صبت الشتاء وراح وغيرها. براو الناس ومن بعد بداو يشوفوا بليك راح المرض هذاك. الوغ ils ont décidé que مور هذيك لا كريز بناو لا ستاتيو تاع سانتا كروز اللي راهي في وهران تقديسا لها و بوغ لا ريميرسي زعما. وبقات جوستومون لدوكا مازال هذا كي تروحوا لمدينه وهران حيت تلقاو راح تلقاو هذه اللي يسموها تاع نوتر دام دو سالو, يسموها نوتر دام دو سالو ولا لا سانت كروا ولا سانتا كروز بالاسبانيول, باللغه الاسبانيوليه, الاسبانيا اونتر بارونتيز اسبانيوليه قالكم. برينسيبالمون هذه هي ليستوار, هذيك الحكايه تاع لا ستاتويت اللي كاينه في مدينه وهران, وهي اللي جوستومون السبب تاعها سيتي كو كانت اون ايبيديمي دو كوليرا. صح نمشيو عندنا ان ديتاي نقوله لكم من بعد باغ لا سويت كونسيرنون لوبيتال القطار. هادي نشوفوه في لا بريفونسيون من بعد, فكروني ليه كي لحقوا لافون نقولوا لي اوبيتال القطار بريفونسيون نحكيو فيه بيان. صح دوك هاديك نجو نحكيو على لا كلينيك تاعنا. En fait, la clinique, la forme تاعها qu'on va décrire, c'est la forme sévère, c'est la forme colérique classique et grave. صح سي لا فورم هادي الاس ماشي شائعه, ماشي 99% دي كا ولا 90% دي كا, سي 10% دي كا, 10% تاع لي كا اللي يمرضوا ولي جوستومون اللي يمدوا لك هاد لا فورم كلاسيك تاع الكوليرا. توجور راح تكون عندنا اون فاز دانكوباسيون, اون فاز دانفازيون اي اونفان اون فاز ديتا. كي نجو نحكيو على لا فاز دانكوباسيون هادي كتبوها عندكم, ماذا بكم تكتبوها دوكا, جيبوا ستيلو لو ملون وكتبها بالراسك. داير في النصر كاين غلطه, ما عرفتش واش راهم كاتبين. اون توكا لا فاز دانكوباسيون تاعي سي لا لوا دي 5, تجيك 5 اور لمده 5 ايام, 5 اور جوسكا 5 جور.
La diarrhée تبداك في 5 heures الى 5 jours. اذا يجي لك ان باسيون يقول لك عندي لا دياري عندي 7 ايام وانا بلا دياري، ماشي كوليرا. يجي لك يقول لك عندي دياري دوبي 6 جور، ماشي كوليرا. يجي لك يقول لك عندي دياري ولا بلوتو استغفر الله اكسكوزي موا، حبيت نقول لا فاز دانكوباسيون معناتها وقتاش بداتو الاعراض. دونك دونك ما حاش تبدا بلوتو. المهم الاعراض باش يبداوه يكونوا اونتر 5 اي 5 اور اي 5 جور. اذا جاتو فوق يقول لك عندي 6 ايام اللي يبداوني الاعراض، ملي يبداوني قول له نو ماشي كوليرا، ما تخافش، روح لداركم. نعطيك نفهم، ما تروحش لداركم، تروح تشوف واش عنده، دير لي زيكسبلوراسيون وديروا تشوف واش عنده. بيتيتر صاروا لا لا غاسترو، بيتيتر صاروا لا دو نوت باثولوجي. المهم حنا ما نتقلقوش. هذه البوين لو بلو امبورطون اللي لازم نشدو. قلنا لا فاز d'incubation 5 heures à 5 jours. La loi تاع الخمسة 5 heures 5 jours. تفهمنا؟ سي بون. La phase d'invasion elle dure كيف entre 5 et 12 heures. من 5 سوايع إلى 12 ساعة. Le début il est brutal. كيفاش راح يكون le début تاعي؟ سين جينيرو ما حاش تكون عندي لا فيèvre. La fièvre ما كايناش في الكوليرا. C'est une fièvre. ما كاش une fièvre في الكوليرا. C'est une diarrhée vomissement. تربح. لا ما عنديش في الاخر تاعي في لاكلينيك تاعي ما راحش تكون عندي اون فييفر. غادي تفهمنا عليها. دونك لي سين جينيرو تاعي استيني اونغواس راح يكون مقلق، راح يكون موسوس، راح يكون ايريتي، نخلوها من بعد ايريتي داخله في لا ديزيدراتاسيون صح. لي سين فونكسيونيل تاعي راح تكون عنده برينسيبالمون دي دولور، راح يكون عندي une tension abdominale, راح يكون عندي probablement peut-être des diarrhées qui seront importantes. Il peut perdre mon patient jusqu'à 1 litre par heure. Donc 1 litre par heure. زيد je peux retenir qu'il y aura des crampes musculaires اللي يقدروا يكونوا. وعلاه parce que j'aurais perdu beaucoup d'électrolytes, j'aurais perdu probablement beaucoup de sodium, beaucoup de potassium, les hanchophorums qui peut donner même parfois, même on va dire comme une crise de tétanie. Il a quand la perte t'as les électrolytes assez importante. Donc, on récapitule rapidement. On a le tableau clinique qu'on va décrire تاع ce choléra راح يكون principalement celui du tableau grave du jeune adulte. راح يكون comment il va représenter 10% des cas. كي نجي نشوفوه la phase تاعك راح تكون encore une fois في la description phase toujours l'incubation, invasion et bon on a incubation, invasion et état, phase d'état. La phase d'incubation حتشد principalement 5 heures à 5 jours important. يجي لك يقولك عندي بداتني صافي 6 jours 7 jours ماشي كوليرا صح. phase d'invasion قلنا elle dure 5 à 12 heures، تبقى لك 5 سوايع 12 ساعة. et qu'est-ce qu'on doit retenir فيها que le début il est brutal. des signes généraux asthénie angoisse, pas de fièvre, la fièvre ما كايناش. signes fonctionnels principalement راح يكون des douleurs، راح تكون عندك des douleurs، تكون tension abdominale, parfois des crampes. les crampes على جال les pertes d'électrolytes, de sodium, de potassium. راح يكون عندي des vomissements، et voilà principalement هادو هما les 2 premières phases تاع لا كلينيك تاعي. نمشيو نهضروا على la phase d'état. La phase d'état elle est courte, ne dépassons pas les 24 heures. Phase d'état elle dépasse pas les 24 heures. 24 ساعة ما ديباسيهمش. Caractérisée par des diarrhées, des vomissements, des douleurs, déshydratation importante صح. دوك نجي نشوف لا كلينيك تاعي نشوفها كيفاش دايره في cette phase. les signes généraux encore une fois ماهيش رايحه تكون عندي une fièvre. la fièvre ما تكونش صح. état de conscience كيفاش راح يكون le patient مع الاول il sera conscient, il sera là. وقتاش يبدا يرجع inconscient ولا agité ولا غيرها c'est à partir du moment où la déshydratation تكون assez importante.
باش تكون la déshydratation assez importante, c'est que le patient تاعي il a perdu beaucoup d'eau. وإذا لحقت l'état تاع déshydratation, l'OMS, l'Organisation mondiale de la santé, يعني فوق يعني si tu n'arrives pas à sauver ton malade, ou ton malade يفلت, et ton malade il meurt, il y passe, et ben l'OMS تعتبرك médecin فاشل, تعتبرك بالليك المنظومة الصحية تاعك فاشلة, تعتبرك بالليك بلادك ماشي قادرة. الوامس تقولها لك عيناني طاي عيني عينك. الوامس ما تلعبش. لا لحقت لو بوين وين tu n'arrives pas à sauver ton patient من الكوليرا معناتها انت طبيب فاشل ومنظومة الصحية تاعك فاشلة. سي الوامس اللي تقول هذه الكلمات. وعلاه؟ باسكو دوك نبيع لكم قبل ما نكملوا لا فاز ديتا لو تريتمون برينسيبالمون سي اون ريهيدراتاسيون. هذا هو التريتمون تاع الكوليرا. التريتمون تاع الكوليرا ريهيدراتاسيون، تعطيني يشرب الماء افيك دي سيل باش تعاود لابير تاع لي زيليكتروليت تعاود تسقمها. تعطيني يشرب خلاص تربح. على بها الوامس elle peut considérer ça comme شغل حاجه غراف. صح نمشيو لا فاز ديتا تاعي برينسيبالمون. قلنا في لي سين جينيرو ليطا دو مون باسيون يسرا كونسيون مع الاول. قلنا بليك لا فيفر ما كايناش، يا با د فيفر في الكوليرا، سي اون بون شوز. هادي تشفاو عليها مرض تاع كوليرا ما كاش فيفر فيها. صح. لي سين فونكسيونيل تاعي راح تكون عندي برينسيبالمون لي دياري كيش راح يكونوا؟ elles sont sécrétoires. هنا لاسبي تاع لا دياري تاعك اللي راح تكون اكوز افيكال سو فورم اونغي، يقول لك اون اودري، تجي بيضه وفيها الداخل دي فيها شغل كوم دي غران دو ري يجوا بيوضو. هذيك سي كوا لي غران دو ري؟ tout simplement c'est la desquamation ou plutôt c'est la muqueuse intestinale à force de déféquer, à force de faire évacuer le contenu ou l'eau هذاك تخرج. et ben مع الوقت كي تجي جايه تدي معاها لا ميوكوز هذيك elle sera irritée la muqueuse وتدي معاها et aussi par le dépôt des vibrions colériques عليها تدي معاها هادوك لي لا ميوكوز وهذيك لي بو تاع الشحم وهذيك لي بو تاع الاخر يدوروا يمدوا لك كوم دي بوتي بوين ريزيفورم، شغل حبات تاع الروس تشوفهم فريمون. دايوغ لو كان ديروا تقراو لو كور تقراوه بوتيت في لوبيتال يقروكم لي بروف صحاب لو مير سيرفيس لو مير دكتور اللي راهي شيف سيرفيس بار انتيريم اكطوالمون دكتور مهران que je salue que je respecte énormément. et ben تقول لكم وتضل تسقي على لي ريزيدون تسقي علينا لي زيكسترن تقول لنا نحبك كي تكون في لاكارد كي تكون في لي زورجونس اروح تجي معايا تشوف يجيك ان باسيون نيمبورت كيل سيل tu dois voir tes selles les selles تاع ton patient لازم تشوفهم. tu dois demander à ton patient يجيبهم لك فوا لي بواط تاع الكوبرو سوا لي بواط تاع دي بواط. المهم tu dois voir انت لي سيل tu dois voir l'aspect تاع لا دياري تاعك اسكالي اكز اسكالي افيكال اسكالي اسكالي سونغلانت اسكو فيها دي تروك ريزيفورم باش تعرف باسكو شاك بوتولوجي عندها معنى اي شاك سيل اكسبريمي عندها معنى ولا اون كوز برينسيبالمون. دونك هنا في الكوليرا لازم تشدوا بلي لاسبي دي سيل راح يكون اون او دو ري وراح تكون ريزيفورم يقدر يكونوا فيه دي بوين. هذوك لي بوين جي اكسبليكي منين اسموهم لي فلوكون بلونشات هما دي فلوكون دافوان. Vous n'allez plus voir les flocons d'avant de la même manière, hein? Alors, les flocons blanchâtres en suspension, grains résiformes, l'absence de glaire et de sang et de pus, donc absence d'épeinte et de ténesme. C'est ça la diarrhée colérique. Qu'il y a la diarrhée dysentériforme, qu'il y a la diarrhée, qu'il y a plusieurs types de diarrhée selon les mécanismes, de principaux mécanismes. حتشوفوهم ونتيدي مع دكتور زروال حيديرو اون ديتاي شوفوه معاه. l'absence d'éclairs de sang et de pus شفناه c'est bon. la fréquence elle peut aller de 50 à 100 selles par jour. 50 à 100 selles par jour. il peut perdre jusqu'à 15 litres في النهار نورمال. 15 لتر تروح هكاك نورمال في النهار à l'aise entre vomissement et diarrhée. c'est incroyable, c'est incroyable. صح.
émission sans effort, sans colique, sans ténesme, sans étreinte qui m'a coûté comme avec un sphincter anal atone. Le sphincter pratiquement il est ouvert. Donc la diarrhée تخرج direct, تخرج sans difficulté, sans problème, sans protocole. Direct. D'ailleurs, vous allez me poser certainement une question, اللي حنريبوندي عليها من بعد ونسقسيها انا وروحي ومن بعد. Les vomissements qu'on a, ce sont des vomissements intenses, souvent accompagnés de nausées pénibles et peuvent être provoqués par la boisson. Déshydratation, soif intense, avec des crampes musculaires et des myalgies. Alors, les signes physiques, principalement, qu'on a pour إذا تجي دير نتايا l'examen digestif تاعك راح تلقى un sphincter anal souple ou ouvert مسكين وراح تلقى un abdomen souple. Plutôt un sphincter anal atone وراك تلقى un abdomen souple. وكي تجي تشوف لا ديزيدراتاسيون قرينا في سيميولوجي بلي عندنا لا ديزيدراتاسيون انتراسيلولير اي اكسترا سيلولير. اي بان لو طابلو تاعك هذا اللي بوتيتر يقدروا يسقسيوك عليه في ليكزامان يقول لك كيفاش تعقل اون ديزيدراتاسيون اكسترا سيلولير اي اون ديزيدراتاسيون انترا سيلولير. نحبس un petit moment, peut-être que راني نروح بالزربة. Est-ce que vous arrivez à me suivre? Est-ce que راكم تكتبوا? Est-ce que ça va pour le moment? Peut-être que راني نجري. قولوا لي. En attendant على بالي ثقيلة شوية كونيكسيون. En attendant يلحقوا vos réponses. سهل. Donc شفنا la phase d'invasion. شفنا la phase d'incubation قبل اللي قلنا elle dure 5 jours à 5 heures à 5 jours. قلنا بلي la phase d'invasion principalement شفنا فيها بلي qu'il n'y a pas de fièvre, شفنا بلي qu'il y a des vomissements, شفنا بلي il y a une diarrhée qui commence principalement. شفنا بلي في la phase d'état تاعي اللي تشد 24 heures وفي هاد les 24 heures qui peut être terrible parce que on peut perdre de 15 à 20 litres par jour تاع الماء وتاع les électrolytes غير من لا diarrhée ou les vomissements. On peut faire 50 à 100 selles في النهار حاشاكم. On peut déféquer 50 à 100 fois par jour بالكوليرا تاعنا. شفنا principalement que les vomissements ils sont terribles qui sont accompagnés de nausées. Ils peuvent être provoqués par la boisson. كي تحب تشرب الماء نتاعك باش تيدراتي روحك et ben le corps تاعك il n'accepte pas autant envie de vomir. حاجة importante. وقلنا بلي كاين la déshydratation. La déshydratation شغل principalement قلنا une soif intense وراح يكون عندك physiquement sur le plan physique des signes de déshydratation intracellulaire extracellulaire اللي حنشوفوهم دوكا. وقلنا باللي برينسيبالمون راح يكون عندك ان ابدومين كي تجي دير ليكزامان فيزيك تاعك ابدومين سوبل ولو سفنكتر انال يكون اتون يعني لا ديفيكاسيون تاعي تخرج فاسيلمون. قلنا بلي هاد لا دياري اللي اكومباني ني دو تينازم ني دي برانت. تحيه لياسين بكيري راوي هنا. قلنا ني دي برانت ني دو تينازم لي ما كان جوستومون ني اكومباني ني دو كلير ني دو سون. كيفاش نعقل دكتور مهران شفت سيرفيس بار انتيريم سيرفيس لو مير ضل تقولنا ضل تسقي تقول لك انا ماذا بيا شفاو على هذا لو بوين ماذا بيا تشوف لا دزاغي تاعك باش تعقل كير باثولوجي. اذا رانا في الكوليرا راك تلقى دي غران ريزيفورم دي غران دو ري هكذا. وعلاه باسكو قلنا كاين لا ديسكواماسيون تاع لا ميوكوز انتستينال ا فورس دو ديفيكي ا فورس ما تخرج راح تقشر لي باغوا انتستينال اي سا فا دوني دي غلير ريزيفورم بلوتو دي اشكال ريزيفورم اشكال بيوضا يجوا يمشيو مع لي سيل التوعي. صح هذه حوصله كبيره اللي درناها. لا ديزيدراتاسيون اكسترا سيلولار واش فيها؟ البليكوتاني كي تجي تمس لو بليكوتاني راك تشوف برينسيبالمون ان كولابسوس كارديوفاسكولير. راك تشوف une tension artérielle basse, un pouls petit et filant, imprenable parfois. راك تشوف une oligo-urie puis anurie. ما كاش كاع الماء ما كاش لوجيك. اذا ما كاش الماء ما كاش واش تخرج et ça peut donner un problème rénal. Déshydratation intracellulaire, la soif intense, sécheresse des muqueuses. راح تكون عندك une voix cassée bitonale يسموها la voix تاع الديزيدرات نسيتو اسمها المهم voix bitonale وخلاص. Hypotension des globes oculaires. Est-ce que ça va les gens? راني نستنى vos retours. Est-ce que ça va pour le moment?
قولوا لي ها يا لي جون. صح يا ياسمين، صح. شوف، كاين حاجة، ليفولوسيون تاعي سون تريتمون، سون تريتمون elle est fatale. Fatale par déshydratation. Elle est dangereuse عند le bébé. Très dangereuse عند le bébé. Là, la bitonale, Fatima Zahra. Bitonale, bitonale. Elle est bitonale la voix. وقتاش تكون روك في دوت باثولوجي، مي هنا لي بيتونال معناتها en même temps aigu, en même temps il y a une alternance, une bitonalité. صح. قلنا إذا ما كاش تريتمون راح يموت لو باسيون par déshydratation et ça c'est néfaste. Et il faut faire gaffe parce que les enfants et les petits bébés مساكن et les personnes âgées elle est néfaste عليهم. صح. هذه حاجة الأولى. حاجة deuxième qu'on doit retenir c'est que إذا كان le traitement c'est la réhydratation. Sans antibiotiques يبرى en 3 à 5 jours. Avec antibiotiques يبرى bon يبرى en 2 jours. هذا ما كان. دونك تنجم ما تمدلوش antibiotiques إذا شفت بلي كي ça nécessite pas تقدر ما تمدلوش، تمدلو غير les sels hydroélectrolytiques plus de l'eau. Il doit être juste réhydraté. تعطيلو يشرب en quantité suffisante، تزيد تمدلو معاه les sels. إذا ما قدرش يشربهم par voie orale وكان vraiment لحقنا un troisième stade تاع وين il est vraiment déshydraté، ou ce que je peux faire, je peux lui injecter en intraveineuse هاد les sels مع نقدر je peux lui injecter jusqu'à 7 litres في النهار juste باش يعاود je récupère mon malade. صح. قداش نعرف بليك هادي كتبوها s'il vous plaît, c'est une question très courante اللي عادو نشوفوها في لاتيفويد وتقدر تطيح ميم كروك. écrivez là s'il vous plaît. وقتاش نعرف بليك mon patient برا définitivement. Eh ben اكتبوا la déclaration de la guérison se fait après 2 coprocultures négatives à 8 jours d'intervalle. واش معناتها؟ معناتها اليوم ندير لا كوبروكولتور تاع مون باسيون، ما عطيتلو لي سال ديدراتاسيون ولا ما ديتلو لانتيبيوثيرابي ولا برا خلاص. بور موا برا خلاص. اليوم نعاود نديرلو لا كوبروكولتور. لا كوبروكولتور تاعي راح تخرج نيجاتيف. Alors pour m'assurer que mon patient bras de manière définitive, après 8 jours, نعاود ندير une deuxième coproculture. إذا لقيتها نيجاتيف معناتها mon patient راهو برا il est guéri de la pathologie تاعي اللي هي choléra. Donc نعاودو وقتاش نعرف après avoir donné le traitement comment m'assurer que mon patient est guéri du choléra. C'est très simple. راح نمدلو راح نديرلو je vais faire une coproculture اليوم تخرجي négative. Après 8 jours نزيد ندير une deuxième coproculture راهي رايحه تزيد تخرج لي نيجاتيف. معناتها الديكلاراسيون تاعي après 2 coprocultures négatives à intervalle de 8 jours. intervalle تاع 8 ايام 2 coprocultures négatives. هذا ما كان، هذا واش لازم تعرف. صح. نجوزو كومبليكاسيون باينين، كومبليكاسيون تاعي باينين. لا ديزيدراتاسيون لا محالة من ذلك. هضرنا على l'annurie oligo-urie, donc ça peut donner un problème rénal d'ordre fonctionnel. صح. Et puis il devient organique. إذا كان fonctionnel, il peut devenir organique par la suite, par une nécrose tubulaire. صح. يقدر يمد لي un œdème iatrogène, œdème aigu du poumon, œdème cérébral. علاه كيكون une réhydratation excessive. إذا mon schéma peut-être de réhydratation كان assez important ولا كان عشوائي ولا ما كانش correct, ça peut se
se finaliser ou se concrétiser par un œdème cérébral ou l'œdème aigu du poumon. Complications métaboliques, trop de base à la réhydratation, يقدر يعمل لك une tétanie. Peut-être une hypocalémie sévère, إذا j'ai pas traité. Peut-être une hypoglycémie chez l'enfant, convulsion chez le nouveau-né. Donc, à la réhydratation, doit se faire selon des schémas simples. Et la déshydratation est néfaste, elle est dangereuse, elle est mortelle, la déshydratation. Les vieux, ce qu'on appelle l'anorexie des vieux. Entre parenthèses, l'anorexie des vieux, c'est des patients qui principalement ils refusent de manger, de boire. Parfois c'est psychique, parfois ils شغل ما يحبوش ولا on va dire que كرهوا ولا ما عندهمش l'envie un dégoût تاع الماكله dégoût تاع يشرب dégoût تاع الاخر et ben à force que ما كاش l'apport alimentaire quotidien nécessaire pour sa survie يبدا ينقص يبدا يشين il va perdre sa masse musculaire il va perdre de voilà il va être déshydraté tout d'abord تحت le pli cutané تاعو تشوفوا يطول باش يحبط donc c'est ça اللي باش تشوفوا بليك لا ديزيدراتاسيون بارفوا تقتل ماشي بارفوا تقتل دائما دونك il faut faire très gaffe par rapport à ça. Parfois en clinique ما نشوفوهمش parce qu'ils n'en parlent pas هما pratiquement. Diagnostic positif. كاين les arguments toujours en amnistie clinique paraclinique خلاص تفهمنا عليها هادي تفهمنا عليها حنا قصرنا عليها un bon moment شفنا بلي فاهمين عليها صح. عندنا la notion de comptage, la notion de promiscuité, la notion peut-être de cas similaire. باش déjà تقدر تهضر على une épidémie ou على une toxi-infection alimentaire لازم يكون عندك minimum 2 cas, parfois de la même famille, parfois de la même région, parfois du même entourage. زوج ثلاثة مرضوا de la même pathologie عرف لك c'est une toxi-infection soit alimentaire soit هذه une choléra soit مهم باش تهضر على une épidémie c'est comme ça صح. Zone d'endémie تقدر تكون une ingestion d'eau et d'aliments souillés surtout في الصيف كاين بزاف هاد الامراض et tout ça واحد il doit faire très très attention par rapport à ça. عندك les arguments cliniques les formes cliniques décrites plus haut اللي شفناها دوكا قلنا بليك لا فاز تاعنا تاع اللي تقدر تكون décrite ولا تقدر تكون جزء على 3 فاز اللي principalement شفنا لا فاز ديتا كاش نعقلوها par rapport à la diarrhée résiforme par rapport au riz هادوك صح. argument paraclinique orientation certitude كي نجي ندير لا FNS تاعي راح نلقى une hyperleucocytose à polynucléaire neutrophile modérée avec des signes de déshydratation. Bilan rénal راح نلقى une élévation de l'urée et de la créa معناتها c'est un signe d'insuffisance rénale. Ionogramme, je dois demander un ionogramme en cas de déshydratation. En fait, كي نجي ندير انا بليكوتاني نشوفو حابط نجي نبدا نشوف une sécheresse des muqueuses نبدا نشوف les signes تاوعي تاع une déshydratation, je dois demander un bilan rénal. Le bilan rénal تاعي plutôt un ionogramme. Alors كي ندemande l'ionogramme, je serai vraiment orienté par rapport au sodium, par rapport au potassium, par rapport au Cl et normalement calcium. Eh ben non, c'est calcium vraiment. Avec l'acidose métabolique. Avec HCO3- entre 8 et 16 milli-équivalents par litre. Le CG nous comme une tachycardie sinusale avec des signes d'hypocalémie. C'est cardio. درتو l'hypocalémie, درتوها bien هادوما. درتوها bien, je pense que vous allez peut-être vous avez parlé de ça. Pour l'examen de certitude, c'est simple. Demandez la coproculture. d'ailleurs جميع pathologie هكا وين كاين فيها لا دياري وين كاين كيما فيها التيفويد كيما الكوليرا كيما d'autres pathologies هكا كيما des toxi-infections alimentaires, je dois demander la coproculture. علاه déjà منها je vais confirmer mon diagnostic est-ce que صح بريت منها ولا لا و de plus que هي اللي حتمد لي لو diagnostic تقول لي بليك سي ال.
La culture تاني l'examen direct échantillon des sels frais par coloration de grammes راح نلقاو des bacilles à grammes négatifs très mobile هذاك حتفيق بليك سي الكوليرا sérologie identification le sérum anti O1 اللي شفنا قلت لكم كاين le O1 كاين le O139 donc بلا sérologie تقدر تلقى des antigènes anti O1 principalement هذا ما كان يعني pour être tout à fait honnête الكوليرا تسحق principalement تسحق principalement لا كلينيك تاعك تعرف لا كلينيك تعقلها تشوف لي سيل راك تشوف لا فورم ريزيفورم راك تعقل بليك توتيي هكذا وزيد دوموندي لا كوبروكولتور هذا واش تسحق برينسيبالمون فريمون هذا واش تسحق بور لا بريز اون شارج تاعك هنا سي فاسيل لا بريز اون شارج تاعي برينسيبالمون لازم نعرف بليك قبل l'hospitalisation ne vous inquiétez pas ما كاش ان سكور دو كور 65 كيما البي اف ال اسكو j'hospitalise ولا لا نو هنا اون هوسبيتاليز تاع بالسيف باغ كونطخ قبل l'hospitalisation قبل ما على باليش اذا كنت نتا في لي زورجونس كنت في الكارت كنت قاعد وتشوف لا سال داتونت ان باسيون اللي تشوفو اللي يروح ويولي للطواليت ولا تشوفو كامل صفر تشوفو ديزيدغاتي sur place وقبل l'hospitalisation قبل tout ce que tu veux لازم دير حاجة importante tu dois administrer les sels de réhydratation par os كاينين في les urgences كاينين partout c'est des sels تحطهم في الماء قرعة وتقرقع تشرب السلام عليكم فيهم كلش الداخل فيهم كلش الداخل c'est important de le faire avant l'hospitalisation je dois principalement faire boire abondamment je dois faire boire abondamment mon patient لازم يشرب يشرب حتى وين يشبع même إذا شبع يكمل يشرب لازم si possible perfusion de sérum salé اكتب عندك avant l'hospitalisation je dois faire boire mon patient je dois le réhydrater soit lui donner des sels de réhydratation soit le faire boire abondamment واش نمدلو si possible perfusion de sérum salé isotonique إذا كان absence de vomissement نمدلو 50 à 80 gouttes par minute إذا كانوا les vomissements نمدلو 120 gouttes par minute la perfusion هذيك كي نتكلو la perfusion نمد ما كاش vomissement 50 à 80 gouttes par minute تحبط إذا كانت présence de vomissement 120 gouttes par minute donc c'est rapide. L'enfant kiffe, je dois faire boire abondamment de l'eau sucrée et salée. Si possible, perfusion de sérum salé isotonique. Absence de vomissement, on met 40 gouttes par minute. Quand il y a vomissement, on met 80 gouttes par minute. Est-ce que ça va pour le moment? Est-ce que ça va l'équipe? Avant l'hospitalisation, je dois faire boire abondamment mon patient. Je dois le réhydrater. L'adulte et le jeune. C'est important. صح مرة j'ai hydraté mon patient, j'ai commencé à le réhydrater. Je dois hospitalisation. Entre parenthèses, déclaration de la maladie. هذه نشوفها في la prévention. C'est une déclaration obligatoire de la maladie, mais je dois faire la prévention. Je dois faire l'hospitalisation. Prise en charge. Qui fait? Peser le malade. Je dois peser mon malade. Je dois peser mon malade. باش نعرف شحال كان يوزن شحال راح يوزن اسكو نقصلو ولا لا باغ دو بوا. Mise en condition de voie veineuse. Installer le malade. وين؟ هنا جيتكم. Est-ce que le patient تاعي نديرو في un lit normal? Non. ما نديروش ان لي نورمال جو سوي سور كو vous êtes posé la question قبيله كي بدا الكور كنتو تقولوا في روحتكم دوكا هاد لو باسيون اللي راح يدير 50 à 100 سيل باغ جور اللي va vomir il va vomir on va dire assez souvent في النهار اسكو يقعد يروح يجي للطواليت يروح يقعد يروح للطواليت يعاود يولي يروح للطواليت يعاود يولي نو
déjà il sera fatigué, il sera lessivé. Qu'est-ce que je vais faire? Eh ben, je vais hospitaliser mon patient sur un lit colérique. Lit colérique, avec derrière. C'est un lit. C'est un lit. J'ai هكا مايل 45 degrés. في الوسط تاع لو لي كاين une ouverture فتحة وين mon patient كيكون مكسل il peut directement se soulager حاشاكم حاشا قدركم il peut se soulager il peut déféquer وين في une bassine اللي جايه تحت لو لي تاعو وهذاك لو لي قلنا جاي مفتوح. D'ailleurs après je vais vous chercher une photo ونحطها لكم في الجروب تشوفوها كيفاش داير لو لي كوليريك تاعي ماشي تاعي تاع المرضى. الله يشافينا ان شاء الله كل مريض والله يعافينا. هكذا هادي من جهه نحط مون باسون تما. Évaluation des pertes antérieures par la clinique. نشوف l'état général, l'état de ses yeux, نشوف l'état de conscience, نشوف la bouche اش كالي humide pas du tout sèche, نشوف البلي كوتاني تاعو اسكي سي فاسك يولي ou pas. Je vois كامل هاد les détails et je vais juger مع روحي. Je vais voir si c'est modéré, si c'est une déshydratation, on va dire, il n'y a pas vraiment une déshydratation importante. Si elle est modérée, si elle est sévère, donc نقسم على حساب les 3 points تاوعي ou je commence rapidement le schéma de réhydratation ديالي. صح. Le schéma de réhydratation. Alors, عندك le Ringer lactate fait 130 milli-équivalent de Na+, 4 milli-équivalent de K+. Bon, هما c'est des préparations اللي واجدين وما حاش يسقسوكم عليهم في l'examen. Et c'est des chiffres بزاف شغل il n'y a pas lieu de les retenir. عباك برك بليك عندك soit les préparations هادوما parentérales principalement c'est le Ringer de lactate. اكتب عندك هاد les points. اكتب préparation parentérale تكون le Ringer de lactate ou préparation orale يسموها le solution de réhydratation orale le SRO. c'est des sachets bleus تلقاوهم في les urgences تلقاهم في البيو تلقاوهم partout. هادو سي دي ساشي واجدين هادو اللي قلت لكم عليهم بيد ما يدخل عندك كونسلطاسيون تاع عقلت بليك عنده في لاصال داتونت شفت بليك ديزيداتو يقول لك عنده دياري ولا على بالك بليك راك في اون بيريود ديبيديمي دو كوليرا ديريكتومون ولا دو نيمبورت كال اوتر دياري سي لي اس ار او نمدها له يشربها اي فيها نحطها له في الماء ويشربها ديريكت تو سامبلومون سي دي سوليوشن دو ريهيدراتاسيون اورال. هادو هما لو شيما ما تعمروش راسكم به ما يطيحش كاع كيستيون وما يحسبوكمش عليها. سي دي ساشي دي بريباراسيون واجدين vous inquiétez pas. شفا برك بليك عندك رينجر لاكتات في لا بيرفيوزيون اورال عندك لو لي سبستانس ولا لا سوليوشن دو ريهيدراتاسيون اورال تربح. سلام عليكم. sachant que le SRO هدايا il est supérieur على les préparations على les préparations هادوما justement الاخرين préparation parentérale il est plus important عليهم. صح. وقتاش ندير une réhydratation parentérale كي يكون عندك un état de conscience موخد كي تكون une déshydratation sévère. excusez-moi الصوت دارنا نديرو تقلاله الله غالب. قلت لهم راح ندير لايف بصح يهضروا يحبوا هذه الله غالب لا غالب واش ندير. قلنا كاين ديزيدراتاسيون سيفير وراح يكون عندك دي فوميسمون assez important. هادو هما لي 3 هادو هما principalement لي 3 انديكاسيون تاعي باش ندير une perfusion parentérale. راح تكون قلنا état de choc, déshydratation sévère, vomissement important. الله يا كريم. surveillance ou voilà. Bon, هاي لك رينجر لاكتات قال لك لازم تمد premier litre en 15 minutes. Premier litre en 15 minutes jusqu'à réapparition plutôt du pouls, puis maintenir le débit à 25 millilitres par minute. Enfant moins de 5 ans fait كاع 5% du poids وكلش. هادو ما قراوهم من بعد هذيك في الناصر قلت لكم ils sont pas importants. تربح. إذا مديت l'antibiotique par contre قلت لكم نقدر je peux ne pas donner l'antibiotique. وعلاش؟ لو كان ما نمدش l'antibiotique le patient في la réhydratation
elle sera favorable au bout de 3 jours, 3-4 jours, il y aura mon patient. Par contre, il a mis l'antibiotique 2 jours, il y aura rapidement. Donc, ça dépend. Pour être, comme on dit, إذا كانت عندي épidémie كبيرة ولا, je vais m'aider par les antibiotiques باش ما يبقاش عندي بزاف et حتى يبرا on va dire rapidement. L'adulte met de la tétracycline 500 mg chaque 6 heures. اكتب عندك, اكتب tétracycline 500 mg chaque 6 heures. كتبتها راني نكتب انايا صح. Et l'enfant نمدلو la furoxane en suspension 2 à 4 mesures 3 fois par jour. Est-ce que ça va l'équipe? نعاود. Si je veux m'aider par l'antibiotique, أني رايح نمد tétracycline chez l'adulte نمدلو 500 mg chaque 6 heures. L'enfant راني رايح نمدلو la furoxane 2 à 4 mesures 3 fois par jour. C'est bon? Est-ce que c'est bon? صح. لحقنا la dernière partie اللي هي le traitement préventif. Le traitement préventif تاعنا avant toute chose la déclaration obligatoire de la maladie surtout en cas d'épidémie. وعلاش؟ parce que إذا كانت je dois tirer la sonnette d'alarme parce que c'est des pathologies surtout les pathologies à transmission hydrique qu'on a cité au début يقدروا يكونوا assez dangereuses يقدروا يكونوا assez importantes يقدروا يتمشاو rapidement. جو دوا شيرشي لا سورس منين جات هاد لا باثولوجي كيما حنايا سيتي لا سورس تاع مسرغين يا اخي سي سا تاع نو ماشي مسرغين يا ربي لا سورس تاع بليده هذيك واسمها والله غير نسيت سي لا سورس اللي لقاوها هذيك اللي هي اللي كانت على باس تاع سوا ديزون كوليرا. عندك يفو retenir بليك جو دوا principalement les mesures au traitement vis-à-vis du patient, isolement du patient, نحطو وحدو نحطو في لي كوليريك اللي حكينا عليه. arrêt de travail pour mon patient. وي حكيت لهم على سانتا كروز يا سي حكيت لهم. كاين تاني تاع لا شيميو بروفيلاكسي وين نقدر نمد الباكتريم بارابور لي باسيون اللي عندهم انتوراج. لا فاكسيناسيون قلنا لي انوتيل en Afrique mais en Europe يمدوا لا فاكسيناسيون pour les gens اللي يروحوا des régions on va dire d'endémie ولا اللي مشكوك فيهم الكوليرا. كاين حاجه اذا ان باسيون بكري اللي كان يمرض بالكوليرا مثلا سي صا اللي قلت لكم فكروني نحكي لكم على القطار. اذا لو باسيون يمرض بالكوليرا ما كانوش يهدوه للدار بالعادات والتقاليد تاعنا كي يموت الانسان يديروا له يغسلوه وكلش. وهنا بكري القطار باش ما تزيدش تمشي ليبيديمي باش ما يزيدوش يمرضوا ناس واحد اخرين كانوا يدفنوها ديريكتومون في الجبانه تاع القطار ساشون كو لوبيتال القطار والجبانه تاع القطار متلاصقين. اي بان كانت بوابه افي اون بورت اللي مازالها اكطوالمون جايه في سيرفيس لو مير لا ما رانيش غلط حكاو لنا عليها ما محبوش يوروها لنا. جايه في سبيطار اخي جايه من اللور وهذيك الباب كانت تفتح ديريكتومون للسبيطار بلوتو تفتح ديريكتومون للجبانه يدوهم يدفنوهم ديريكتومون ويردموا. وعلاه باسكو لقاو بلي في لي كادافر لي لو فيروس تاع الكوليرا بلو فيروس راح لا بكتيري تاع الكوليرا لو فيبريون كوليريك يمشي تاني يبقى في لي كادافر. دونك واش كانوا يديروا باش ما يدوش للناس للدار ويغسلوه والجنازه وشحال من انسان صرات وين بارفوا وين الناس المراه اللي تداوي بلوتو اللي تغسل الميت تروح طيب الطعام في الطعام الكسكس طيب طعام في طيب طعام في واسمو في الجنازه. ولقاو بليك الناس شحال من انسان مرض وشحال من انسان اللي صرات حكم هذيك ليبيديمي. دونك سي بور سا كو هذاك الوقت ديسيدا وقال لك كي تكون هكا اذا مات لو باسيون هذاك نديه ديريكت ندفنو مور ندفنو ديريكتومون في القطار تاعنا وخلاص هكذاك. ومن بعد هذيك مور ما خلاص ومشات ليبيديمي تاع كورونا تاع الكوليرا ان شاء الله تمشي راني فولت ان شاء الله تمشي تاع كورونا
وكلش غلقوها هذيك الباب وخلاص شغل لون كونداني غلقوها وكلش مي مازالها اللي اكزيست يعني اذا رحتوا درتوا ستاج تاعكم سقسيو كوفوركم قولوا لهم راهي الباب اللي تخرج الجبانه يوروها لكم بدات كو طيحوا في دكتور بون جو با سيتي لينا كاين دكتور يوري لكم ان شاء الله واحد الدكتور هايل هذا ما كان برينسيبالمون ان فيت واش حبيت نقول لكم لو تريتمون هذا الكور علاش تجريت فيه هضرت لكم عليه بوكو بليس لا كونيسونس تاعكم جي اكسونتوي في فاس تري امبورطون بور ريكابيتولي واش لازم تشد في هذا الكور يا اخي العزيز سي اون باثولوجي ا ديكلاراسيون اوبليغاتوار que c'est une pathologie à transmission hydrique que كاين des endémies des zones وين كاين لا pauvreté وين كاين لا promission دي pauvreté كاين عايشين تحت الخط الاحمر من الفقر اللي عايشين dans des conditions socio-économiques assez basses principalement c'est ça شفنا باللي هاد الكوليرا حكينا على ليستوار تاعو احنا اون طون كالجيريان لازم نعرفوا لا كولتور تاعنا تاع بلادنا وعرفنا اليوم سانتا كروز علاش تبنات علاش كاينه هذيك لا ستاتيو تاع سانتا كروز شفنا بليك سي اون باسيل اغرام نيجاتيف فلاجولي تمشي في الماء شفنا برينسيبالمون بليك في لي ريجون شود اي هوميد كاينه هاد لا باثولوجي elle peut se développer sans oublier قلنا لي كونديسيون سوسيو ايكونوميك عند لي باسيون اللي عندهم يشربوا ما عندهمش لاسيديتي غاستريك اللي يشربوا لي زي بي بي وغيرهم لا كلينيك شفنا اونكور اون فوا بلي عندنا لا ريغل لا فاكسيناسيون ما تشدوش فاطمه الزهراء ما تشدوش يديروها اون اوروب برينسيبالمون في الجزائر يقول لك اني با اوتيل اون لا في بلو اون اوروب برك اللي كانوا يخدموا لا فاكسيناسيون حنا ما عندنا ما يخدموهاش صح شفنا بليك برينسيبالمون في لا ريدغاتاسيون تاعي شفنا بليك لا كلينيك في لا فاز دانكوباسيون عندنا لا لوا تاع 5 اور الى 5 جور شفنا بليك في لانفازيون لا كلينيك تاعي قلنا يا با دو فيفر كيف لافازيون كيف لا فاز ديتا با دو فيفر شفنا بليك يا دي فوميسمون يا اون دياري لا فاز ديتا هضرنا برينسيبالمون على لا دياري تاع الكوليرا قلنا ريزيفورم قلنا absence de pus, de sang, il n'y a pas d'épreinte et de ténèbres. هادوما les points les plus importants que je dois retenir. شفنا تانيت بليك diagnostic positif باينه نعقل كيفاش ندير شفتو بليك سي ان كور اسي فاسيل اسي سامبل et le traitement تاعك il est facile et simple c'est une réhydratation au sel et à l'eau تمد يشرب الماء تزيد ديروا لي سيل داخل ريهيدراتاسيون واجدين اسمهم لي سوليوشن دو ريهيدراتاسيون اورال هذا ما كان solution hydratation orale SRO plus importante et plus efficace على la perfusion تبدها قلنا كا défaillance ou la cas d'état de choc ou la déshydratation sévère principal et vomissement important التما اللي تمد par intraveineuse وهذا ما كان principalement هذا هو le cours du choléra c'est un cours assez facile assez simple c'est un cours important c'est un cours riche في la culture et واش لازم نشدو فيه شديناه فوالا ما تعمروش راسكم بهذوك لي ايكيفالونسون 30 تقدر سي دي سوليوشن وحدين تربح سي ان كور اللي ما يطيحش في ليكزامان اذا طاح يطيح عليه ان كروك يقول لك سي كوا لي سين ديزيدراتاسيون ديزيدراتاسيون هذا ما كان برينسيبالمون سي سا اي فوالا بروفيلاكسي قلنا بليك ديكلاراسيون بيكاتور لا مالادي نقدر نمد باكتريم peut-être un comprimé de 480 mg اون بريز هذا ما كان هذا واش كاين فريمون ما كاش حاجه واحده اخرى تقدروا تشدوها في هذا الكور فوالا اسكو عندكم دي كيسيون اسكو سافا اسكو استفدتوا اسكو تعلمتوا دي شوز قولوا لي الا ما كاش بان نقول لكم صح افطركم الوغ ديت موا اسكو عندكم دي كيسيون ولا لا نستنى باسكو ثقيله كونيكسيون ماشي نلحقوا بالسيف اليوم لبست البيري بدا يطول شعري خلاص راح تفرطيصه با د كيسيون لي جون وعلي فاطمه الزهراء باكيري لا مازالك شكون ماموني ياسمين لام ياسمين اماشتي اسكو راكم هنا اسكو عندكم دي كيسيون قلت لكم ما تشدوا والو في لا فاكسيناسيون زيد الي انوتيل في الجزائر الي انوتيل عندنا يديروها اون بريفونسيون هكا في لي بيي دوروب
et encore, même de cas, je pense plus qu'ils le font. غير quelques-uns اللي يمشيو peut-être ils font des voyages ou يجوا لعندنا etc. قلت لكم l'OMS qu'elle en pense de toi, de moi, des médecins qui ne pourront pas sauver un patient qui est malade de choléra parce que le traitement c'est la réhydratation. الله يسلمك. Il n'y a pas de question l'équipe. خلاص قلت لكم كون خفيف ما طولناش بالقصرة بعاودنا بالعقل درنا سويعة خفيفة صافا. فوالا اون تو لي كا اذا فات لكم حاجه اذا راحت لكم حاجه تقدروا بوفي كونتاكتي في لا ميساجري. تقدروا تلقاو هاد لا فيديو تبقى في الجروب وراح نحطها في لاشين يوتيوب دونك يا با سوسي تقدروا تعاودوا توليو ليها في كل وقت. دونك فوالا يا با يو دو كيسيون ما لحقونيش جو سي با. ان توكا مو جو سويت اون اغريابل سواري. يعطيكم الصحه ميرسي دافوار سويفي. يا با كا كلينيك ما كاش قلت لكم يا با ني كا كلينيك لي كروك ني والو هدى كروك اذا طاح يقول لك ديزيدغاتاسيون كاين بالك كلينيك قديم ولا يجي لك يقول لك ان باسيون جاك كدا شرب اون اوسكويي صرات له اون دياغي لقينا دياغي ريزيفورم وتربح. يا با ميم هو ما يسقسوش عليها يسقسوا على بوكو بلوز امبورطون. شغل اذا سقسك على لا دياغي اذا سقسك على لا دياغي راح يسقسيك برينسيپالمون على على لا فيف تيفويد يسقسيك بوتيتر على لا فيف تيفويد. شغل سي السول كور اللي يقدر يسقسيك فيه كونسيرنون لي دياري ولا في لي كروك كيف فيف تيفويد يدون بوكو بلوس دامبورطونس لا فيف تيفويد كو الكوليرا باسكو فيف تيفويد كاينه في الجزائر ومازال دايوغ سا سرا لوبجي نوت بروشين فيديو نحكيو عليها. الوغ لو بوت دو لانتيبيوثيرابي سي كوا قلنا باللي في لو تريتمون في ليفوليوسيون تاعنا اذا ليفوليوسيون تاعنا اذا كان son traitement c'est elle est fatale mortelle اذا كان التريتمون لو تريتمون قلنا سي لا ريهيدراتاسيون à ce moment là نقسموها en deux parties. نقدر son antibiothérapie يبرا mon patient au bout de 3-4 jours mais اذا حبيت ناكسيليري لا غيريزون حبيت كو لو باسيون يبرا في وقت قصير نمدلو l'antibiothérapie يبرا au bout de 2 jours entre 2 jours et 4 jours يومين هاي ليك principalement c'est ça وقتاش peut-être كي يكون عندك un nombre important كي يكون عندك un nombre important de patients في l'hôpital ولا l'épidémie تاعك كبيره دونك باش تحاول تمد en plus l'antibiothérapie باش تنقص الماكسيموم دو باسيون مرض. هذا ما كان زيد دوت كيستيون. هاي سامر هاد الاصوات يسمحوا في الاسامر يبداو يلعبوا بالعقل هكذا. راني نستنى لي كيسيون تاعكم يزيدوا يلحقوا. Bon, apparemment, il n'y a plus de questions. Donc, voilà. زيدوا سقسيو وزيدوا شوفوا نورمال عادي. الله يحفظك. فوالا ليكيب نقول لكم شكرا على حسن الاستياغ والمتابعة. نتلاقاو ان شاء الله في اون بروشين فيديو اللي حنهضروا فيها على لا فيفر تيفويد. تهلاو في روحتكم بزاف. نقول لكم صحة فطوركم يا منعاش ونتلاقاو ان شاء الله فيها مثل الخير. بسلامة.